سلام دوستای عزیز، امید که در هر جای درست خوش خوشحال باشید. خوش آمدید ویدیو نو از مو. مو خیلی دیر از ویدیو نیشتدی، امروز یک خوردترک مسافرت رایی در طرف سویدن. تا آخر ویدیو امروز ما باشید. آبله چطوری؟ خوب مدیست، خوب. دوستا ما کمره ده دست ما، الیا جان بین موتر ششته. یک ما امروز این کارده شی موتر امروز پاک کردم که یک شو کنم. بریم دیگه، تا آخر ویدیو امروز ما باشید. طرف سویدن خانه از ما، از این جگهش کشتی طرف سویدن هم حرکت نه. از این شهر خانه از ما خیلی دوره، مجبوری که 2 ساعت راه، 2 ساعت پیشتر حرکت کنیم که ما بریم اونجا برسیم. تا آخر ویدیو باشید. اره دوستا، بریم که کجا موریم، کجا می‌رسیم دیگه، شما هم همراه از ما باشید. آمدی در مسیر راه حدود 1.5 ساعت حرکت کنه. در راه غزنی رسید دوستا، در راه غزنی موتر تست شده. یک گفته از اون کس که یک تبدیل هوا شنه، روحیه دم تازه شنه، موتر نکره. دیگه الیا جان هم دیگه موتر گیج ده. دوستا بعد برو قد از ما کابل بریم. یک منطقه است خیلی جای خوشگل است، ولی در فنلاند برف هم است. آب و هوا در این روزا مثبت 2 درجه الی 3 درجه است. سویدن فکر کنم اونجا خوبتره، آلمان، کشورهایی که اون سمت کمک آب و هواش خوبتره. باز کسایی که استرالیا زندگی نه دیگه، اونا زندگی نه دیگه، زندگی. در این فصل خیلی آب و هواش قشنگه. برو که بریم. همراه از ما باشید در مسیر راه سویدن. مسیر راه را قبلشون فیلم می‌گیری. اگر خوش آمد ویدیو را 100% لایک کید، کسایی که نو هستید سابسکرایب کید. دیگه برو که بریم. دوستان، فهمیدیم در کدام خاطرات کدام در خاطرات هندوستان کردیم، همراه الیا جان سفر کردی. زیاد سفرهای قشنگم بود. فکر کنم دیگه دمو جای الیا جان مسیر راه چیز نمایه، آواز خوب نمایه، چون مایک نداریم. الیا جی، الیا جان، جامدت کل سخت دنر بلیگ دست سر. خب دوستای عزیز، آمدیم در تورکو، در ساتاما، در جایی که کشتی حرکت نه. اینجا منتظر کشتی هستیم که وا شوه، باریم داخل. شاید تا نیم ساعت دیگه، نه؟ ما نیم ساعت پیش هم، نیم ساعت دیگه وا شوه. برو که پاش، برو که پاش، برو که پاش، دست یاد سفر قدر عجله داره. بسیار زیاد غالمغال است، صدا نمایه. ادنه موره در نظر. خب بلند هم. بلند جخ مردم دیگه دیر نشده. چی نداریم؟ مایک نداریم. زندگی بود، ما مایک می‌گیریم. آره، بریم دوستا در بین کشتی. دوستای نازنین، رسیدی در بین اتاق خو، الیا جان دیگه کودار در اونجا زونه. خب دوستای عزیز، وظیفه از من اینیه که کودار فعلا نوزو که اتاقشم اتاق سه نفریه. اتاق خوب تمیز، خوب پاک. الیا جان خوش دم ده. خب دوستای عزیز، یالی وقتی نان شده، ما باید بال 9 داخل جمده بریم سعی کنیم که یگان چیز بخوریم. آبله الیاس هیچ خیلی نخورده خانه، خدا گوشنه شده، بریم نان بخوریم. الیاس لوچ بچه منی کشتی گرمه خو. جاکت خو. الیاس بیله قانع شده که زیر قم لباس باش بخری. از لباسای گرم در فنلاند از گفتم شد. قبول نمکردی لباس. بیله چند دیر خوشمت خوشمت بیله قبول ده که از لباس گرم بگیری. چون فنلاند خیلی سرده. نمی‌فهمم که در کشورهای دیگه هم از این رواج از این کالا یا نه. دیگه کشورهای اروپایی، شاید سویدن، نروژ رواج باشه. دیگه کشورهای شاید هواش بهتر باشه گرم. اگه کشورهای سرد باشه می‌خوام نه. دوستای عزیز، بازم صبح بخیر. ما دیروز که آمدیم در بین کشتی، باز برای آبله الیاس خیلی نو بود، ما ویدیو نگرفتیم. اینا را داخل چی بردیم، گشت، چکر گشته بین چی، خیلی زیاد در فروشگاه های گشت. شو شد دیگه، بروم تاریک شد، نشد که ویدیو بگیری. دوباره سویا. آره دوستا، صبح شما بخیر. بر مو صبح سرگه بیدار شده، صبحانه خورده، باش قد شما هم صبح بخیر بکنی. زیاد سرده، بیرون کشتی بشته دیگه، دریا هم دیگه. الیا جان، صبح بیا. کشتی پس طرفی فنلاند مره. برکت کد دوستای عزیز. زیاد سرده. داخل خوب گرمه، بیرون یخ. الیاس قداتق کلاه محکم که ما بترسید. الیاس، چطور بچه؟ کجا رئیس الیاس جان؟ الیاس خوش آمده. ولی بلده الیاس همراه مادرش خیلی خوش تیر شد، چون بر ازینا دفعه اول بود این تایی کشتی کلان آمده بود دیگه، خیلی خوب بود. بازی کشتی که است از برج کشتی های که از هلسینکی ما رو یک ذره خوبتر است، امکانات هم با این باشگاه های کشتی های دیگه داره، این کم خوبتره دیگه. رستوران هایی که کشتی که سمت هلسینکی مره، از او در رستوران هایش کوچکتره و از این غذاهایی که داره این نداره. خوبه، به خاطر که بر از ما نزدیک بود خیلی خوبه، ولی ما خود خیلی محکم بودیم یخ شده. در این مدت زیاد ما ویدیو نشر نکرده بودیم به دلیل اینکه مصروف خانه زندگی بودی، خانه جور می‌کردی، وسایل رو پوره می‌کردی دیگه، بعض کارهای دیگه بود انجام می‌دادی. اینا که نو یک شوهر باید اینا رو باید پیش دکتر ببری. هر روز اینمی حال روز ما بود، پیش دکتر، پیش دکتر. تازه و خلاص شده. قراره که ثریا هم بره، در هفته بعد بره مدرسه دیگه. یخ ثریا هم دیگه بیمار دیگه، بره یخ بره مریض نشنی. بین از فروشگاهش بگیری. باش دوستا، امجا رم سیل کنید، خیلی بره. باش نگفتن هم نشه، هتل قبیله از امیر بلدیم گفت خرده. ما سورپرایز کده انشاءالله. الیاس سورپرایز کده، کار الیاس. گردبند الیاس جان. یعنی هر کدام یک چیزه، یک کمپنیه، بهترین کمپنی که اینمیه. چینل، چینل. بازی نسبت در فروشگاه قیمتی دیگه. قیمتاش هیچ کس بدون چیز دیگه، بدون مالیه. فکر کنم که ارزان تره مارک، چون مارکاش اینه. نمی‌فهمم خلاصه 47 یورو، 48 یورو. این یک مارکی، یعنی کمپنیش، کمپنی دیگه. آخر کمپنیش. بیا عطر سیل کن، ما بر عطر خوش. نه بابا، تلفن بیا. بیا تلفن، ما تلفن. از عطرش بوتلش خوب شه. همونجا بود، دنبال بود. چی رقمه؟ باش تو بگیش. این 20 متر بود؟ واو، قشنگه. خبر ندارم، ما بخصوص بلیز ترین گوش می‌کنیم. خوب شد. خوب شد. این هست یک بودی همو چی پای خانم پای منه. عطر جور کرد. شاید خوب شد. اینیش خوب شد. اما خوب نیه. اینیش خوب شد. آه، بوتلش هم خیلی قشنگه. میر مگرم دستابوش خیلی قشنگ. کدام بود؟ این دیگه. اینیش خوب شد. خیلی زیاد دیگه. اصلا باشه کل زیاد تیت کو سیل آره. کنی. بازو خیلی آدم زیاد سیل کنه، باز چی میشه؟ دوز میشه. آدم آدم نمی‌تونه انتخاب کنه. ما پیشنهاد بکردم اون عطر چینل که چیز خیلی زود چینل، چینل. بردنش. مریض نشنه وقتم شو کم الیاس کم. آره، به خاطر که الیاس مریض نشنه. منی تو خوش نمنی بینم لی میگروم تو میدیم. خاطر اینا تو میگروم بری چی کنی؟ یعنی عطر خوش کنی؟ چند قیمت چی؟ 60. 60. شما از بوتلش. بوتل چه مقبول. خب، این میگروم برد در فروشگاه لباس دیگه. بریم در فروشگاه دیگه شم شما نشون بدیم دوستا، اگر خود شما باید خرید کنید. یک جزیره کوچیک بین سویدن و فنلاند است. فکر کنم نزدیکتر با سویدن باشه، ولی مربوط کشور فنلاند ای. جزیره کوچیک، حدود نمیفهم نفر ده زندگی مونه نه، ولیکن زیاد کوچیک هم نیه، کلانه. کشتی ها که استه از طرف فنلاند مایه همش اینجا استاد میشه. فکر کنم حتما نفر زندگی نه که اینجا استاد نه، اون سعی کنی چیز داره، یعنی اینجا نفرا با اینجا مایه فنلاند مره پس، نفرا فنلاند اینجا مایه پس مره فنلاند، یعنی چیشه به اصطلاح پورت موگه. اونو کشتی های کلان که استه، کشتی های باریه، بار میره اینجا. جزیرش هم نسبتا کلانه. ما سویدن برگشتیم، اینجا قراره که یک کشتی استاد نه، موترار میره به اینجی، یا بعضی تا میشه، بعضی پس سوار میشه، همی کاره. ولی تا بال ما ده این نمدو، ولی گرم شونه. خوش دارم که یک بار پای میر سعی کنم چقدر استه، مساحت شی، نفوس شی چقدره و چی همو خانه های که آدم کرا نه لب ساحل، مثل اون خانه اونجا خیلی خوب، خانه قشنگ قشنگه. اینجا می‌تونه آدم خانه برای یک هفته کرا کنه، یک هفته زندگی کنه، پس بره. ها؟ نه، آو زیاد زیر کشتی، ولیکن اینی ماشینای ازی که استه، سی بندو جی کش نه که کشتی نزدیک از اون نه. اینیا چیز داره، آینده داره. مثلا چی میشه، میچسبه به نظر نور میچسبه به کشتی. محکم بگیره که نور نفرا بین از قرار نفر باید سوار شه یا خالی شه نه، بار مار خالی کنه. تو میگه بیا دیگه. یا بله زی چه خلا؟ بله زی؟ نمی‌فهم بابا یا تای. عزیز، از کشتی مو آمدی، بور شدیم. اونجا فیلم خیلی زیاد نگرفتم داخلش، به دلیل که بر شما چی تکراری نشنه. چند بار ما فیلم ازو گرفتم، چند بار سفر رفته بودم سال قبل. باز این دفعه برای الیاس نو بود، خیلی زیاد خوش آمد. چه رقم بود سفر؟ با هیجان بود نه؟ برای الیاس خیلی با هیجان بود. باز سفر تمام کردیم، یک رستوران ایرانی، یک رستوران ایرانی در تورکو، امی منطقه بود. باز پالوی از رستوران فعلا شدیم، در پالویشی. ما به خاطر از او آمدیم که امروز قلف نمی‌فهمم برشکست شده چه رقمه. دفعه قبل ما آمده بودیم قلف بود، ولی حالا قلف عکس شیشه معلوم میشه. الیاس خیلی خوشحاله. چطور است علی؟ خوب عزیز، تشکر. دستا جای شما خالی. بلدی ما قد الیاس زیاد خوش گذشت. خصوصا آدم همراه فامیل خو باشه، ای خوشیش بیشتر، آدم از هر لحظه زندگی خو لذت می‌بره، خوش تیر نه، یک خاطره ثبت میشه از هر لحظه ده. دیگه خوش تیر شد دوستا، از اون خلاص شدی، اینجا گشنه شدی، از راه حتما گفتی مسیر از مو دور منده تا خانه برسی. 2 ساعت راه دیگه باید بری. از راه گشنه هم شی، یک نان بخوری بخیر، بوری طرف خانه. اره، قبل ما در کشتی سفر ما رفتم، تو قدر گفتی کاش ما هم بودم، یک جای ما رفتی، رقم بود. ای سفر چی رقم بود؟ خوش آمد؟ اره عزیز، خوش آمد. گفتم دیگه آدم قد فامیل باشه بیشتر. صحیح، قبول دارم. هر شهر، هر جایی که هر مکان آدم بره، بلدی آدم نو و یک چیزی نوش رقم باشه دیگه، نه؟ یک چیز بر از من سفر خوب بود، فامیلی بودیم. بیشتر لذت بخش بود. الیاس پالویم بود، الیاس بود، اینجا چیم که بازی می‌کرد، ساچ تیر بود، بر خودونیم. خیلی لذت بردم. آره دیگه، بخیر دوستا، تصمیم گرفته کردیم امرای که الیاس جان، جون جولای رو بخیر، اگه مکتبا رخصت شد یا تا وقت ما مکتب نرفت دیگه، کشورهای اروپایی تمام کنیم دیگه. آره، ما آمادگیش گرفتیم، قرق رمزو یک رقم خانه که امرای موتر هسته، از او دیگه آمادگیش می‌گیریم، جور کنیم، قد موتر میتر تمام کشورها رو از بال شروع کنیم، یک طرفه بگردیم دیگه. مو ویدیو خیلی شوق زیاد داریم که از ویدیو زیاد نشر کنیم، ولی متاسفانه کار، روزگار، زندگی یه رقم موشه که آدم نمی‌تونه که زیاد ویدیو نشر کنه. الیاس هم مندشته. خب دوستان عزیز، تشکر که تا این وقت ویدیو امرای ما بودید. برای حمایت مو لایک، سابسکرایب فراموش نکنید. کمک فرمان گرم نه، کوشش ویدیوهای خوبتر بهتر بعدش نشر کنیم. الیاس جان. همی تا الیاس، الیاس پیش ویدیو باید یک برنامه متفاوت جور کنم. مطمئنم که دوستا زیاد پشت از ما جیغ میشن، میسج میده که کجا گم میدید، درک ندید، ویدیو جور ننید. دیگه دوستا ببخشین، دیگه وقتم نمیشه، سوجه هم نیستم چیز. ما امروز مارکت آمدم، ما امروز اینی خیل خوردم، ما امروز اینی خیل پخته کردم، تکراری میشه بلده دوستا. دیگه کوشش نی یک چیز آدم جور کنه که بلده مردم مفید باشه. ما مخاطر بین کشتی هم زیاد ویدیو نگرفتم. به اون خاطر زیاد ویدیو نگرفتم چون برای مردم چی نشنه، خسته کن نشنه. دیگه خودون ما مو قدر چی ویدیو نشنه می‌تی، به دلیل ازی برای مردم خسته کن میشه که هر روز ما آشپزی نی یا هر روز ما بلده خرید موری، بلده خرید که هر روز موری، یا نشنه هفته 3 روز موری آدم برای خرید، نمیشه. نه، امو یک بهانه شده که آدم از دوستا احوال بگیره، دق میشه بلده چون عادت کده فامیل دویم آدم میشه، نه هر کم باشه. دیگه دوستان ده تشویش میشه که آ الیاس، الیاس کجا شد؟ امی رقم بعد از یک هفته، یک هفته شما احوال می‌گیره. دوستا عزیز تشکر که ای وقت همراه ما بودید. دیگه مور از دعای خیر فراموش نکنید. دیگه ویدیو از مو سیر کنید، دیگه تا ویدیو بعد خدا نگهدار.